دیا ہوئے کھڑے پل گلزارا بچ سونے لگ دے گجریے شوب دے جی نازک بیڑیاں بچ موٹی موٹی نے ہارا بچ سونے لگ دے چل لگ دا اے سونا بچ تاریاں نے پلچی اڑ دے اڑارا بچ سونے لگ دے وراغی آئے انہی اساں بھی گئی ہے شیرا جناب سائیں واجد صاحب راولا کوٹ لالتلک سائیں عادل صاحب سردار فیصل صاحب سردار خرم صاحب ان ساتھی نچات اور نال نچات ہے چودری اسرار احمد عرف کملہ چودری بشیر ڈرائیور صاحب چودری شفاقت صاحب چودری بلال صاحب اور چودری اسد صاحب ان سارے ساتھیاں دی متفقہ چاہت نال شیر اور خصوصی چاہت میرے عادل محسن دوست جناب جمیل کیانی صاحب ارکان التلق حال مقیم سعودی عرب کامران قریشی روات التلق حال مقیم سعودی عرب اور چودری خضر حیات صاحب تھانا چونترہ التلق حال مقیم سعودی عرب مرزا طائر محمود حال مقیم سعودی عرب اور مرزا تصور محمود حال مقیم سعودی عرب راجہ افتاب ارفتابی حال مقیم سعودی عرب انہ سارے ساتھیاں نے متفقہ جاتنا لے شیر آنا آج تو بعد بس بولنا نہیں آج تو بعد بس میں بولنا نہیں او ایک کا ساد تے دوجا دلدار نال میں قسم تیرے پیار دی کھال ایسا آرگز تک سا نہ تینوں پیار دے نال قسم تیرے پیار دی کھال ایسا آرگز تک سا نہ تینوں پیار نال میں اون تے مندر وی جامنا چھوڑ دے سا اون تے مندر وی جامنا چھوڑ دے سا لاسا یاری اون کسے وفادار نال میں او بدلے دوستی میں روئے نصیب آگے راجہ ارفاق صاحب راجہ بلال اور والد چودری ساجد رجود چودری سجاد صاحب انہوں نے چاہتا راجہ نوان اقبال کٹھاڑ راجہ قیسر راجہ شاہدیب صاحب راجہ عباس کوئی راجگان کے راجہ طائف ایڈوکیٹس انہوں دوستان چاہتا راجہ ودود دیرہ نواب خان نمتلکہ راجہ ممتاز خلیق راجہ راجہ یاسر راجہ تراب راجہ سلیم صاحب گوڑے نمتلک دوستانی پسند نال ایک شیر پیش کرنا گے او سجنا تیری دلیز پر روز آگے تیری
پر روزیاں کے یوں دے کے صدائیں چلا جاتا ہے کوئی بدلے تیری کچھ تلخو کلامیوں دے اپنی چھوڑ وفائیں چلا جاتا ہے کوئی اور چوکٹ پر آنسوں گرا کے کچھ لے کے پرنم نے گئے چلا جاتا ہے کوئی وہ شاد بد میں شاد میں رہو سالا راجا قیصر صاحب اور راجا آصف صاحب راجا وقاص صاحب ان ساتھیاں نے متفقہ چار شیر آجی رشید آسی سرکار نہ لکھیا ایک آواز کی دیا کیا اکھیں دل براوے کیڑے قصور باجو دل برا کیڑے قصور باجو او ساڈے نال ہوئے بگاڑی او بلائیو وی آخری گال بیتا ہے رانی کا دوستوں کو لے جاؤں بسم اللہ Thank you.
سفن خیری خیر ہوئے بلوچ دینے تنگل وچ منگل پانچا چھڑے يا مان الله.